Hello student, assalamu alaikum. It's me Abbas Nasser and you are watching my YouTube channel Nasser Learning Academy. Today our topic is power. Hogo mashman hun the class 9 physics chapter number 6 work and energy akhrana topic the aw agade power. Power definition namakh ki kam chi mang the work done definition kada mang wheel chi kara pa yo object bani force apply shi aw da force pa the object ki pakhpar direction ki displacement na wadi no mang wai chi actually the force pa the object bani work done wuko no kata su the definition to gorai no the definition of work done does not tell us about the time passage no was the definition mang ta da na wai chi pa the work done ki actually sumna time pass shwe de pa lak time ki da kar wo sho kana pa der time ki da kar wo sho. For example, there are two men left 1,000 bricks to upload. One take 1 hour and the other takes 2 hours. You misal worker le paras kisam sir dua sadi di. You dua sadi chikam de da same karke matlab 1,000 khakti li da bar chat ta khijay. You kase pa ek you ganta ki bhi khijay aw da dwem kase pa 2 ghanto ki wo khijay. No tasu gore pa di ki kam yo kas lag time agasto no obviously tasu answer ba sai the first man awala ne kas chikam de the time kam agaste de no da di example na tasu safata wo lagi da چی پرس که دو کسانو دا کم کار شو کنو دی اولینی کس لگ تیم واغستو او سیم کار او کو دویم کس چکم دی دیر تیم واغستو نمانگوای چی دی اولینی کس طاقت سیوا دی پاوره سیوا دی نو دیفینیشن ترازو دیفینیشن آف پاور از دی ریٹ آف دوینگ ورک ار دی ریٹ آف ترانسپر انرژی ایکچولی پاور چکم دی دا کار کولو شرح دا چی دا یو کس پر سمنا ٹائم کی یو کس یا یو مشین کار پا سمر ٹائم کی ختمائی که پا لگ ٹائم کی ختمائی ده دغا مشینی یا دره کس پاور بسی وای که ٹائم دیر آلی نو پاور بے کمی یا من دیسی ویلی شو چی ده ایک چولی من ویلی چو وردن ده زمان سر یو میکنیزم ده او ده ایک چولی پا دی که ده یو ابجیکت نبل ابجیکت تر انرژی ٹرانسپر کی گی من ده سی میلی شو ده ریٹ آف ٹرانسپر انرژی چی پا سمر ریٹ سر ده انرژی ده یو ابجیکت نبل ابجیکت تر ٹرانسپر کی گی نو ده ریٹ تا منگا پاور وایو میتیمیٹیکلی پاور برابر ده ورک ڈن ڈیوائیڈ بائی ٹائم ٹیکن نو پی با برابر شی دا W divided by T پاور با کلا مکزیمم می کتا سدل تو گوره پاور دا ورک دن سرا او دایرکتلی ریلیٹڈ ده او دا ٹائم سرا انورسلی ریلیشن ده مطلب که ٹائم کمی نو پاور با سیوائی که ٹائم سیوائی نو پاور با کمی نو پاور ویل بی مکسیمم وین مکسیمم ورک از دن ان لیس ٹائم ان وائس ورس که پرس که زمون سر پا لگ تیم که دیر کار وشی پاور بسی وای و که با دیر تایم که لگ کار وشی نو منگ باوی شده دی ابجکت یا دی مشینی یا دی کس چی کم پاور دی اغا زمون سر کم دی نو تاسو وقتا چی پاور منگ دا سی دیفینیشن وکو چی دا ریٹ آب دوینگ ورک ورک پا کرا کنه یا پا کی انرژی را را نو چی انرژی زمون سر سکیلر کوانٹیٹی دا نو پا دا بیحاف وانی پاور هم زمون سر سکیلر کوانٹیٹی دا او دا دی یونٹ دا زمون سر وات چی کم دا وات ایکچولی دا ساینٹیسٹ نوم دے او بای دیفینیشن وات زمون سر برابر دے دا جاول پر سیکنڈ وس ون جاول ون وات پاور با کلا ڈیلیور کی گی ون وات پاور با الا ڈیلیور کی گی چی کلا یو ابجیکٹ یو مشین یو کس ون جاول ورک وکی پا یو سیکنڈ کی نو منگو آئیو چی لده کس یا لده مشین چی کم پاور ده دا ون وات برابر ده وست ده وات ون وات چی کم ده ده زمان سرا این ده هایی والا یونٹ ده غاٹ یونٹ چی کم ده ده کلو وات 10 ریس تو ده پاور 3 وات او میگا وات 10 ریس تو پاور 6 وات هم استعمالی گی پا بریٹس سسٹم چی کم زمان سرا یونٹس ده پا بریٹس ان بریٹس سسٹم یونٹ کی دا پاور یونٹ چکم دا غرے فوٹ پاؤنڈ پر سیکنڈ او ڈینوٹ کی گی پا ایف ٹی ڈاٹ ایل بی ڈیوائیڈ بائی سیکنڈ دے زمان سر اسیمبل دے دا پر پریکٹیکل پرپسز ہارس پاورز از یوز پا پریکٹیکل پرپسز کی بیا منگا دا دے پاور چکم یونٹ تے نوغا استعمالا ہو ہارس پاور واس ہارس پاور سی یونٹ تے لے نمنا ہم پتہ لگی دا یو اس چی سمرا طاقتی دغا طاقت تا منگا ہارس پاور وایو او ہارس پاور ڈینوٹ کی گی پا ایش پی بانی دا برابر دے دا 746 وات یا دا 550 پوٹ پاؤنڈ پر سیکنڈ دا ویلیو انتہائی لازم دا اکثر پا ایم سی کیوز کے رازی چھو ون ہارس پاور دا سا برابر دے نو دا برابر دے دا 746 وات واس کتا سو ڈیفینیشن دا گورے دا پاور پاور برابر دے W ڈیوائیڈ بائی T کدا T تی منگ دلتا برا راوخے جو دلتا راشی نو W برابر شی دا PT نو لیٹ ٹیک پاور ان کلو وات ان ٹائم ان ہاور رازی چھ دا پاور منگ پا کلو وات کی والو او ٹائم پا ہاورز کے والو نو دا دینا دا انرجی یو یونٹ جولی گی چاگی تا وی کلو وات ہاور
definition is that the unit of energy when 1 kilowatt power is consumed in 1 hour, we can say it is one unit. The ziyad tar pa de bijli ki istemali ki wapda wala istemali ki the commercial unit te da electricity da bijli kala chista sara 1 kilowatt 1000 watt chikam de da power electrical power consume shi pa yua ghenta ki no da ghi tamanga 1 kilowatt hour wayu aw da zaman sara actually the unit te aw da zaman sara the energy unit te پدې کې اکثر خلک کنفیوز کیږي چې دا پاور یونټ ته کنه دا زموږ سره ایکچولی د انرژي یونټ ته دیر از دیس از د کمرشل یونټ اف الکتریسټي دا کمرشل یونټ ته د الکتریسټي د لپاره کم بیلونه چې راځي و یو الک پچا نن سبا تاسو ګوره و یو یونټ چې کم دی دومره ته خوته یا دومره اضافه پکې وکړنو ایکچولی دا یونټ چې کم دی نو دا برابر دی کیلو وات هاور نو وس کیلو وات هاور موږ په جاول کې راو باسو نو 1 کیلو وات هاور دا به زموږ سره برابر شي کیلو برابر دی 10 ریس ټو د پاور 3 کراس هاور چې برابر دی نو هاور موږ څنګه معلومه موږ به منټونو لپاره سیکنډ کې ذره ورکو نو هغه به شي زموږ سره 36 ضرب 36 ته دی نه راځي 3600 موږ په سټانډرډ پام کې دا شي کله چې 3.6 کراس 10 ریس ټو پاور 3 جاول نو دی لمنګ 3.6 نو 10 ریس ټو پاور 3 دار او 10 ریس ټو پاور 3 دار نو دا چې جمع شې دینه براشي 10 ریس ټو پاور 6 نو دینه براشي 3.9 کلاس 10 ریس ټو پاور 6 جول او ایکچولی 10 ریس ټو پاور 6 چکم دی دا برابر دی میگا پرفیکټ څنګه نو 1 کیلو وات هاور دا برابر دی د 3.6 کلاس 10 ریس ټو پاور 6 جول یا میگا جول برابر دی